الحمد لله، بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم، غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. قل هو الله أحد. الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. صدق الله العظيم. الفاتحة. آمين. استاد جو نے اخر لفظ دوست علی کلی جان میرا کی جان چار بسم اللہ مولوی صاحب امداد حسین کو صلوات اللہ علیہ وسلم مولوی صاحب اسد اللہ سکندر جان میرا کی جان چار بسم اللہ سمے بارے جو سائیں سائیں نگر اور جان دے وضو کرو یا بھائی کوئی نہ عالم سائیں سماج میں ملاقات ہے مگر جی پروگرام ہوتا ہے جی جی زیارت کرائیں پان کا بابا اسا کے تو پانی کلم دے کرن دے مرگی ٹھوکی کی سی کداور جسیم کداور پان کا اسا کلم دے کھن دے مو انکار کو مو مو جن کلم دے کھایو تے مو کے کو بار محسوس نہ تھیو او پان پر بابا تو بار کھن دے اے تو گھبرا نہ اسی تو سان گڈ ائی بزرگن دی توجہ سب سب پان ہوئی روحانی خدمت کرنا درمیان انتشار فتنہ آمین آمین آمین.